بسم الله الرحمن الرحيم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ مزنیں مہربان و بے اندازہ رحم کنوکیں۔ زند ءَ مکن تو چو عذاب، ہنچو منوش تہلیں شراب۔ زند ءَ مکن تو چو عذاب، ہنچو منوش تہلیں شراب۔ زہنا کہ تو رسوا بیئے، قبر ءَ پہ تو بیت انت عذاب۔ زند ءَ مکن تو چو عذاب، ہنچو منوش تہلیں شراب۔ ہر وہدے رب ءَ یاد کن، نفلے بوان، دعائے بلوٹ۔ ہر وہدے رب ءَ یاد کن، نفلے بوان، دعائے بلوٹ۔ بوان نماز و روچگ بدار، بغض و خینگ پہ کس مدار۔ ہر وہدے رب ءَ یاد کن، نفلے بوان، دعائے بلوٹ۔ بوان نماز و روچگ بدار، بغض و کینگ پہ کس مدار۔ گوں کس ءَ حسد و حرز مکن، ہمے گوشی رب ذوالجلال۔ گوں کس ءَ حسد و حرز مکن، ہمے گوشی رب ذوالجلال۔ سلیں سبکاں درس مکن، شریں سبکاں یاد کن۔ سلیں سبکاں درس مکن، شریں سبکاں یاد کن۔ ہر کس گوں وت ءَ برات کن، پہ کس دل ءَ کینگ مدار۔ ہر کس گوں وت ءَ برات کن، پہ کس دل ءَ کینگ مدار۔ رژنا بیتیں ہر دو جہاں، ہر کس ترا داریت دل ءَ۔ ہر کس گوں وت ءَ برات کن، پہ کس دل ءَ کینگ مدار۔ رژنا بیتیں ہر دو جہاں، ہر کس ترا داریت دل ءَ۔ زند ءَ مگوازیں در پہ در، کارے پہ وش شوہاز بکن۔ زند ءَ مگوازیں در پہ در، کارے پہ وش شوہاز بکن۔ تئی زندگی بیت انت شر، ماہ تو پت ءِ حق ءَ بزان۔ تئی زندگی بیت انت شر، ماہ تو پت ءِ حق ءَ بزان۔ نشہ منی دوستاں یک انچیں چیزے، آ مردم ءِ ارواح ءَ کشیت ایں بدن ءَ چی پیسر۔ نشہ یک انچیں زہرے، آ مردم ءِ عقل ءَ کشیت ایں جان ءَ چی پیسر۔ نشہ منی دوستاں یک بلاہیں بربادی یے۔ انچیں مردماں گوں من نشتگاں، منی دوستاں توبہ کتگے، یلو کتگے ہیروئن، گوشتے واللہ کہ ہیروئن ءِ توکا بغیر پریشانی ءَ، بغیر ذلالت ءَ، بغیر بے غیرتی ءَ دگہ ہچ چیز نیست ایں۔ واللہ منی دوستاں، ما ملک ءَ وتی نوجواناں گندیں، ما حیران بئیں۔ ہیروئنی مردم منی دوستاں، ہیروئنی دل مریت ایں۔ ہیروئنی نزاں منی جن چک چیاں۔ ہیروئنی وتی مات پتانی سرا بزگ نہ کن۔ ہیروئنی وتی برات گہارانی سرا بزگ نہ کن۔ ہر چیزے ہستیں لوگ توکا با بہائی کن۔ چی واسطہ منی دوستاں؟ چی واسطہ تو وتارا اے ڈولا کنے؟ چی واسطہ تو وتارا اے راہ برے؟ مئے سرمچاراں ما اے مبارکیں جامعہ چی مرچی سلامی پیش کناں کہ آیاں وارننگ داتگاں ہمے مردم کہ وتی قوما بہا کنگے زر واسطہ، مئے نوجوان بہا اش کتگاں، مئے نوجوان برباد اش کتگاں زر واسطہ، وارننگ داتگنت ہرچی کہ وتی ساکیاں بند نہ کا، ای ساکی جنگ بی۔ ما سلام پیش کناں ادا ہمے براتانی واسطہ وتی۔ ہمشاں منی دوستاں مئے قوم دوستی ہا۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، منی دوست و عزیزاں، ہنچو کہ زانے شما مرچیگیں مئے سرحال نشہ ءِ عاقبت۔ نشہ منی دوستاں یک انچیں چیزے، آ مردم ءِ ارواح ءَ کشیت ایں بدن ءَ چی پیسر۔ نشہ یک انچیں زہرے، آ مردم ءِ عقل ءَ کشیت ایں جان ءَ چی پیسر۔ نشہ یک انچیں سلے، آ مردم ءِ دین ءَ کشیت ایں دنیا ءَ چی پیسر۔ نشہ منی دوستاں یک بلاہیں جنگے، نشہ منی دوستاں یک بلاہیں بربادی یے مئے نوجوانانی سرا، مئے نوجوانانی سرا، خاص کر من گوشاں مئے ملکا اے چیز بئیگیں، اے جنگ مئے نوجوانانی سرا، اے جنگ اعلان کتگے نشہ ء۔ اگاں من گوشاں نشہ منی دوستاں، آئی ء توکا ہور بیتیں ہیروئن و شراب۔ ہیروئن و شراب ء توکا ہچ فرق نیستیں۔ اگاں من شراب ء ذکر ء کناں، آئی ء توکا ہیروئن ء کئے۔ اگاں من ہیروئن ء ذکر ء کناں، آئی ء توکا شراب ء کئے۔ بلے منی دوستاں، بیائے مرچی اے حقیقتاں ما چاریں۔ بیائے مئے چاریں مرچی مئے نوجوان کجا روگئیں؟ مرچی مئے نوجوان چی حالت ء رستہ گوں ہمے نشیانی توکا؟ ما اے درس ء شروع کناں یک آیتے ء۔ اللہ تبارک و تعالی فرمائنیت سورة المائدہ، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل انتم منتهون۔ اللہ تبارک و تعالی منی دوستاں، اے آیت ء مخاطبہ کنگیں شمارا مؤمناں کہ شما قبول کتا دین اسلام، کہ شما قبول کتا اللہ تبارک و تعالی دین، کہ شما ایمان آرتا آخرت روچ سرا، کہ شما ایمان آرتا نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا، شمارا توار کنگے، گوشتے اے مؤمناں، یا ایھا الذین آمنوا اجتنبوا انما الخمر۔ اللہ شراب ذکر کو، شراب ذکر کو، جوا ذکر کو، بتانی ذکر کو۔ اللہ تبارک و تعالی فرمانی گوشتے درو نجسیں چیزاں چہ اشان چی دیر بہ بے۔ اللہ تبارک و تعالی شما مخاطبہ کنگے منی دوستاں، گوشتے شراب، شراب ہوری کو گوں جویا، شراب ہوری کو گوں بتانی عبادتا۔ اللہ تبارک و تعالی فرمانی اے نجساں، اے سلاں چہ اشان چی دیر بئے تاکہ شما کامیاب بہ بئے۔ بلے چی واسطہ یا رب؟ یا اللہ تو مارا گوشگئے چہ شرابا چی دیر بی، یا اللہ تو مارا گوشگئے چہ جوا چی دیر بی، بلے چی واسطہ یا رب؟ چی واسطہ ما اے چیزاں چی دیر بباں؟ پدا اللہ جواب دنت دومی آیت توکا، انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر۔ گوشتے شیطان لوٹیتیں پہ ہمے شراباں گوں، پہ ہمے نشیاں گوں، لوٹی شمے توکا دشمنی پیداک بباں۔ لوٹی شیطان شمے توکا دشمنی پیداک کنتے ہمے شراب وجہا۔ لوٹی شمے توکا جنگ پیداک کنتے ہمے نشہ وجہا۔ لوٹی شمے توکا فساد پیداک کنتے ہمے شراب وجہا۔ اللہ تبارک و تعالی ادا شمارا گوشگیں، اے منی ہبر نہ ہاں، شمے رب ہبراں تبارک و تعالی۔ آ کہ بہتر زانتے مردمانی واسطہ چی چیز شریں و مردمانی واسطہ چی چیز گناہیں۔ گڑا اللہ پدا فرمائنگے ادا، وَيَصُدَّكُمْ عَنْ ذِكْرِ اللَّهِ وَعَنِ الصَّلَاةِ فَهَلْ أَنْتُمْ مُنْتَهُونَ۔ اللہ فرمائنیتی گوشتے ہمے شراب وجہا، ہمے نشیان وجہا شیطان لوٹی شمارا دیر کنتے چہ نمازا، شیطان لوٹی شمارا دیر کنتے چہ اللہ ذکرا۔ منی دوستاں، بیارے کجام شرابی نشہ حالتا اللہ ذکرا کن؟ کجام شرابی وہدے کہ نشہ بیتے تہجد نمازا کن؟ کجام شرابی وہدے کہ نشہ بیتے روچگا داری وتی؟ اے چیزاں چہ منی دوستاں، شیطان ہمے وجہا شمارا اے چیزاں دئیگے نشہ، تاکہ شما دیر بہ بے وتی ربا چے، تاکہ شما دیر بہ بے منی دوستاں وتی دینا چے۔ گوش بدار منی دوستیں قصہ ءَ۔